قنوع أيكونن مبال زي كان عنا أي خبل منستر ودايك أي بحري قنوع أيكونن مبال زي كان عنا أي خبل منستري مكل خال قليتهم منستري تمالي أبا فيسبوك جزو إثيوبيا ناتنا مخانا أتصبقنا فليتنا بفقدنا كنموتل لأينا بزبلا رستي أبا زكافل ملقتين ودايك أي بحرن عاسبن نلعلي سلسة عسرتات عامتات حمام إثيوبيا نا خوينو كبرنا يتعبي بهرا ونتو أقوديلو جيوبوليتيكا نتي أقداسي መከላከያ በይፋ አሰብ ላይ ማስጠንቀቂያ አሰራጭቷል። ወደ አሰብ እንዳትዘምቱ የምትሉን ባንዳ ናችሁ ሲልም ገልጿል። የሻዕቢያው አገዛዝም ምላሽ ሰጥቷል። አሰብን በግድም በውድም እንቆጣጠራለን ንግግሮች በአንዳንድ ወታደራዊ አመራሮች ሲነገሩ የብልጽግና ባለስልጣናትም ሲያስተጋቡት ሻዕቢያን በራሱ በተለያየ ጊዜ ምላሽ ሲሰጥበት ሰንብቷል። فريس والليلوم أبي مرقات هاجرا وربحات إثيوبيا ذات قرى ملختين منستري مكلغل وتهدرات إثيوبيا أبي هاجرا ومدرخ نقول دايك أي بحري مقتوم عبي حاجوس مولينا يبل منستري مكلغل أبي وقع وقص فيسبوك أبزلت أفو ملختي سراويت هاجرا وربحة إثيوبيا مرقات زخنا مسواتي كم مخبال دحر كم زي بالقليتهم أتي بروعة جنبات كل تشان 10 شعات تنعم تمرس مرقة عبي قد بهداسم قول دايك أي بحري كتشبت زي خلالو مخنيات كم زين قول دايك أي بحري قنوع أيكونن مبال زي كان عنا أي خبر. سلازي كم زين رياض لنا زوم سبات زياتهم نكونتات نكوينات مكل خالنا إثيوبيا صار مكل خالنا إثيوبيا خم زين رياض أنا على فيسبوك بيج ناتو بوستس قبريو إذا زربا خنسم أنا I think كبزلو تصحف كمان رينانينا قداك بحري the joy come from seeing our Ethiopia appear in a major world media with our grand races, blah blah. Hills of Guba realized that the sacrifice of the generation, blah blah. We are not politicians, but this does not mean we do not understand politics. There is no doubt that we will willingly and knowingly sacrifice it for the realization of our Ethiopia's national interests. Therefore, to try to dispute the Red Sea and the support question as incorrect through any lens cannot have any logical argument with the that holds water. فلتايز بزلو بقداي نايك بحري يكون بقداي ناي عسب إثيوبيا العلاقة زلا قداي أزيو أقداسن وسانن سلسقون إثيوبياويان مكل خالنا إثيوبيا نزي أحكم عبين أقداسن أجندان يزريو نعود صارر إثيوبيا ودما شفتا ويباندا كون علو بمبال نريو زلنا نعلم لخاوي حقنا متحس كندمنتاي تمكل خال ناتوم كابتي منستر مكل خال ناتوم زوات بيج ناتو نسود صحفيو سلازي እዚኦም ሰባት እዚኣቶም ጥዕና ዘይብሎም ብጥዕና ዘይብሉ ዝምራሕ ምናልባት ዚያ ስእሊ ሪኹም አንተኾንኩም ብዙሓት ሼር ትገብርዋ ዘለዉ እዮም እዚኦም እንዲኦም ናይ ዲፈንስ ሓለፍቲ ናይታ ሃገር ኮይኖም ዘለዉ ከም ንሪኦም ዘለና እዝን ወድዝን ኣብዚ እዋን እዚ ናብ ኩናት ገፁ ክእንፍድ ዝኽእል እንታይ ናብ ኩናት ገፁ ክእንፍድ ዝኽእል ዲቕ ዝበለ ናይ ኩናት ጎስጓስ ክኸውን ዝኽእል ዕንደራ ኢና ንርኢ ዘለና ምናልባት أول سعيد كما يملي سلوم على ناس قدايزي سنهلنا كرينا أب حداش فيديوناتو زأكل ويونز بقع زخانة ملسيب ومالو جن منيسر قدايت وصاي انتاي الوام نيروس كخن سمع كانت تحازو من تاع مهناتو من سيرترا ناس قدايزي عمل كيت ملسيب نيريو ሚላም ንንግዳዊ ንጥፈታት ጎራብቲ ሃገራት ወደባት ኤርትራ ክፉታት ምዃኖም ሚኒስትር ጉዳያት ወጻእታ ሃገር ገሊጹ ኢትዮጵያ ግና ቀይሕ ባሕሪ ናተ እዩ ብምባል ትጽውዑን መሊሳ ክትኣቱን ትዳሎ ከም ዘላ እያ ተጠንቅቕ ዘለም ኣጠቓቕማ ወደባት ንግዳዊ ጉዳይ እምበር ፖለቲካዊ ይኹን ወታደራዊ ጉዳይ ኣይኮነን ክብል ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኤርትራ ገሊጹ ልኡኽ ኤርትራ ኣብ ጎኒ ሓፈሻዊ ጉባኤ ሕብራት ሃገራት ኣብ ኒውዮርክ ዝተፈላለዩ ኣኼባታት የካይዱ ዘሎም ሓደ ካብዚኣቶም ኣኼባ ሚኒስትራት ጉዳያት أي هاجرات أب أفرق بحر زي بلن أم معبال زركب هاجرات زملكتهم منستر قديات وصاي إرترا عثمان صالح حدا كابتم أبز أخيبات رخيبهم ملقتم زحلفوا مرحتي حدا يوم أب مدر ودما ودبات بحر زلور هاجرات مثل قراب تنت حبابيرا مشارخة المعات كجبرات تثبيتي جبرلن إزجنا أب أهجرا وحجي لعلاونة حداوي مكبارن متكل متتوزي مجبارن زت مركزك خون كم زلو أبرهم حكينا متحبر أب متأمم نمبر أب فرحي استمسرتك خون كم زي بلو دما قليتهم متأمان زهنت هاجراتنا نحدهدن ناتنتن جزءاتاوي كنعنان قديت أنن كخبران كلو أي خبل دما رديهم أي تعسمان أسئبهم إرترال
መጠቀም የንግድ እንጂ ፖለቲካ ወይንም ወታደራዊ ጉዳይ አይደለም ስትል የባህር ኃይል በአሰብ ላይ አቋቁማለሁ ላለው ብልጽግና ምላሽ ሰጠች። ወደብን መጠቀም የንግድ እንጂ የፖለቲካ ወይንም ወታደራዊ ጉዳይ አይደለም ሲሉ የኤርትራ ውጭ ጉዳይ ሚኒስትር ተናግረዋል። በኒውዮርክ እየተካሄደ ካለው የተመድ ጠቅላላ ጉባኤ ጎን ለጎን የተለያዩ ስብሰባዎችም እንደሚከናወኑ ይታወቃል። እዚ እቲ ሚድያ ናይ ኢትዮጵያ ብኩሉ መንገዲ ዝርዮ ዘሎ ወይ እውን ንከታተሎ ዘለና ጉዳይ እዩ። ስለዚ ኤርትራ ኣብቲ ቀደም ኣቢልና ክንሪዮ ፀናሕና ተመሊስና ነቲ ጉዳይ ኣብ ዩኤን ክዝረብ ዝፀንሐ እንተሪኢኻዮ ኤርትራን ግብፅን ኣብዚ ጉዳይ እዚ ብቀረባ ይዘራረባሉ ዘለዋ ወይ እውን ዝረዳድእሉ ዘለዋ ወይ እውን ዝራኸባሉ ዘለዋ እቲ ኣጀንዳ ብወገን ኢትዮጵያ ናበይ ገፁ ዘተኮረ ኣጀንዳ ከም ዘሎ ክንርኢ ከለና بوغن إيرتران جبت عند ماكلتين تمساسالي الأمان تمساسالي مرداتان حيزان الله ونابنت in the productive meeting with Mr. Badr Abdelati, the Foreign Minister of Egypt, the discussion is centered on critical issues of regional peace and security in the Red Sea and the Horn of Africa region. The two sides reiterated their firm commitment. ስለዚ ክልቲአን ወገናት ድማ ብዛዕባ ዞባ ቀይ ባህርን ቀርና ኣፍሪካን ሰላምን ርቃትን ተዘራሪቦም ኣለዉ። ክልቲኦም ወገናት ድማ ነቲ ዘለዎም መርገፅን መትከልን ኣነፂሮም ማለት እዩ። ንሱ ድማ ዝያዳ ክልቲአን ሃገራት ንነዊሕ ክቅፅል ዝኽእል ምሕዝነት ከም ዘለዎን ከምኡ ድማ ምትሕብባር ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ንዓበየ ክኸይድ ከም ዘለዎ they further stressed ክልቲአን ወገናት ድማ adherence to ክልቲአን ሃገራት ድማ ንምንታይ ኣስሚረናሉ ኣለዋ ነቲ ሳክሮሳንት ባህል እቲ ናይ ግዝኣታዊ መግዛእታዊ ዶባት ብፍጹም ክጥሓዝ ዘይብሉ መትከላት ናይ ከምኡ ድማ መትከላት ናይ ዩኤንን ሕብረት ኣፍሪካን ስለ ዝኾነ ስለዚ ልኡላውነትን ግዝኣታዊ ሓድነትን ብፍጹም ክትንከፍ ዘይብሉ ዳርጋ መሰረት ናይ ኩሉ ዓለም ለኻዊ ሕጊ ስለ ዝኾነ እዩ። እዚ እውን ተዘራሪብሎ ቀፂሉ መንግስቲ ኤርትራ ሚኒስትሪ ግዛት ወፃኢ ሃገር ኤርትራ ምስ ብዙሓት ካልኦት ሓይልታት እውን ዲፕሎማሲ ይገብር ከም ዘሎ ምስ ናይ ኢራን ከም ዝተራኸበ ምስ ናይ ኣልጀርያ ከም ዝተራኸበ ምስ ብዙሓት ካልኦት ተራኺቡ ይዘራረብ ከም ዘሎን እዚ ድማ ኤርትራ ኣብ ፅዑቕ ዝኾነ ዲፕሎማስያዊ ጉያ ነዚ ከም ኩልና ንፈልጦ ኤርትራ ብዙሕ ግዜ ዲፕሎማስያዊ ጉዕዞታት ትገብር ስለ ዘይኮነት ነዚ ከምዚ ዓይነት ናይ ዩኤን ወይ እውን ናይ ካልእ ዓበይቲ ኮንፈረንስስ ብዝፀዓቐ መንፈስ እዮም ክጥቀምሉ ዝፍትኑ they try to utilize ብዝተኻሎም መጠን ኩሉ እቲ ክገብርዎ ዝኽእሉ ኣገዳሲ ዲፕሎማስያዊ ስራሕ ኣብ ከምዚ መድረክ ምስ ከዱ ክሰርሑ እዮም ዝፍትኑ። እዚ ከዓ ኤፊሽንት ዝኾነ ወይ እውን ወፃኢታቱ እናተጠንቀቐ ነቲ ዘለዎ ግዜን ዕድልን ክምዝምዝ ዝፍትን መንግስቲ እንድሕር ኮይኑ ከምኡ እዩ ዝገብር። ንሓደ ጀስ ንኢራን ንክትረኽባ ናብ ኢራን ክትከይድ ፀኒዕካ ድማ ናብ ፓኪስታን ፀኒዕካ ናብዚ ክትከይድ ከላላ ዋጋ እዩ ዘኽፍል። ኦፍኮርስ እቲ ከም ሃገር ደረጃ ኣገዳስነት ዘለዎም ንክትገብር ዋጋ ምኽፋል ኣገዳሲ እዩ ንብል፣ ግን ከምዚ ዕድል ክፍጠር ከሎ ድማ ብዝያዳ እውን ብናይ ዩኤን ምክንያት ትራኸብ ስለ ዘለኻ እቲ ንሰላም ርቃትን ኢልካ እትገብሮ ኩነታት ኩሉ ብኡ ኣምሲልካ ንክትውድኦ ምፍታን ልዑል ኣገዳስነት ኣሎ። ልዕሊ ኩሉ ኤርትራን ግብፅን ዝገብርዎ ዘለዋ ምስ ኢራን ትገብሮ ተርክቡን ኣገዳሲ እዩ። ኢራን ምስ ሕቲ ዘለዋ ፅልዋ ኣብ ግምት ኢኻ ኢራን ኣብዚ ሕጂ ዘለዋ ቦታት እውን ኣገዳሲ እዩ። ኤርትራ ኩሉ ግዜ ባላንስ ክትገብር ክትክእል ኣለዋ just because ምስ ኣሜሪካ ዝምድና ክትገብር ስለደል ዘላ ምስ ኢራን ዘሎ ዝምድና ኩሉ ኤክስ ክወሃበሎ ወይ ምስ ካልእ ገለ ይኮነን ከምዚ ባህል የለን። ኤርትራ ምስ ኩሉ ወገን ዲፕሎማሲ ክትገብር ክትፍትን ክትክእል ኣለዋ ትገብር ድማ ኣላ። ምክንያቱ ንኣሜሪካ ክስዕባ እንድሕር ኮንካ እውን እኮ ኩሉ ነገር ዓፂኻ ይኮንካ። ኤርትራ ክሳብ ሕጂ ውዱእ ዝኾነ ዲል ናይ ሴኩሪቲ ዝኾነ ሃገር ኣይገበረትን። ስለዚ እቲ ኣሜሪካ ዝበሃል ምስ ኤርትራ ዲል ክገብር እንተኮይኑ ስቲል ኣለዎ እቲ ኣማራጭ ኣለዎ። ዝያዳ ኣብ መንጎ ናይ ኢራን እቲ ሰይድ ዓባስ ኣራጋቺ እንታይ ኢሎ who is on a visit to New York to take part in the ምስ ኤርትራ ከም ዝተራኸበን met and talks Saturday evening ምስ ኤርትራ ከም ተራኸቡ during the meeting the two sides reviewed bilateral ties between the two countries and explored ways to expand cooperation across various areas of interest. ስለዚህ both parties emphasized the importance of enhanced cooperation among Islamic countries in addressing the shared challenges facing. ስለዚህ ምስ ኢራን ፅቡቕ ዝምድና ዘድልያ ሃገር እያ ኤርትራ። እዚ ማለት ክበሃል ከሎ ሑቲ ኣብ ከባቢና እዩ ዘሎ። ስለዚ ምስ ሑቲ ዝምድና እንተደይብልካ ኮንካ ወይ እውን ቀጥታዊ ርክብ እንተደይብላ ኤርትራ ምስ ኢራን ዘለዋ ዝምድና ኣገዳሲ ክኸውን፣ ምክንያቱ ጎረቤትና እዮም ሑቲ ንዓና። ሑቲ ድማ ኣገዳሲ ወታደራዊ ዓቕሚ ስለ ዘለዎ ምስ ዳይሬክትሊ ላይን ኦፍ ኮሚኒኬሽን እንተዘይብልካ ምስኡ ቀረባ ዝምድና ዘለዎ ኢራን ፅቡቕ ዝኾነ ምርድዳእ ክህልወካ ወሳኒ ኮይኑ ይረአ።
كاو حليف كاون ببوليسين باكايدان كترخل لغا إيرتران إيران بزو زي مساسلنا له مغنياتو قداي نايت معرابا عالم سلوزو نخلتين كراخب زخل بزو حمد بتاعت اللوم سلازي they stressed the urgent need for comprehensive action and by the Islamic nations and international community to halt the genocide held in the and hold the leaders of the Zionist regime accountable. سلازي أب فلسطين ومن أبغازة زجبر زلوا هالكيت نسو بمحبرسب عالم كل طف زخنة قبر ملسكو هابنتهم ناي صيوناويان ويون تم نتنياهون شوف الداخرتون زجبروا زلوا دما ناب حقوق قربوا لزقول من قدي كجبر على نابلو يزارار بلو بحفشة زي ركبات إيرترا تقبر زلا مسكالو وناي فاتيكان لوخ كم سراغبو زجلس ورينا بزح سعو زخنة دبلوماسيوي ويا ويون سراح يقبر كم زلوا يعني نجنزب زلنا برقص مستنا أمريكا استقبر دما هايلايت نايت كله زقبر زليو هجي أبزي حدا نجار كان رياضة اللي زلوه اسكازي سكولار سمعوا بزعبة أبكرنا أفريقيا زلوا سأقام كزرب كله. The issue of the UAE, the destructive role of the UAE in Horn of Africa. Unless we address the elephant in the room, we cannot and will not have a peaceful coexistence in Horn of Africa. And it's a fact. UAE, the interest of the UAE is they have to see fragmented, fragile, and weak Somalia. As we speak, sea is not just a body of water. It's a vital artery of the global economy, a shimmering blue corridor that connects continents, cultures, and commerce. Every day, thousands of ships pass through its waters, carrying everything from crude oil and natural gas to electronics, food, and manufactured goods. The world's supply chains depend on the uninterrupted flow of traffic through this narrow sea. حجي انتايو زبلت انيو مزي زوبانان مس سوماليان انتايو زلنا هذا كابتي از سكولار زبلو زلو كردانا زلو قداينا إمارات أبكرنا أفريقيا بعتب كرن حبراو جنزابن حبراو سقمتن حبراو مردأتان كلونا زلو قداي بلالو مغنياتو إمارات زبهال نحقرات الداخيمو أجنداناتو نقدميت كمس زفتني سأقاتات نحقر كمزمز اندحرو قينو مع كلاي منقسنايتن حقرات لحلح قهون تتخيلوا دما كبتاتناون زدلي حقر قوين رينا يلنا أب ليبيا زر أيو بحري أب سوريا زر أيو بحري أب يمن زر أيو بحري أب السودان زر يوزل بحري بعد ما أب صوماليا زر يوزل بحري كلهم تاريخايو مع كلام من قصة تدقاقمة أتعجر دما نكتب بتاعتن زبالة أرب حزل لهم كويني يسمعهم سلزي أكندنا تعمل تهجر لهم كفلي زبالة بوليس زلوا ما بيتبي أتراي أنت مع كلام من قصة عزام زلوا مخناتو مع كلام من قصة مجابرياناتهم قون سلز غالبا بر أب كله نما كلام من قصة كوكواس رولا بزي كله جزء نقل كفال مستي كفنقال زل ويبن كبتنز دل أكال بمخان نعو جنزب بمهاب حجون انتخونه حجب لك مالو أب قداي ناي إرترا تناي عفار زبهال ناي بحر عفار تباهيلو أب إثيوبيا زنقصقص مس إمارات ركب كل خمس خل كنت أب ترتريه بالله سلمتاي نهاجر كمكل زدلي نهاجر كبتنز دل حيلي بإمارات دقفالو أبو ياد ما تأجنداناتا كل جزء سنتر تخونز تدليو لذي قرن أفريقيا بمولو انتن بيبكايو هذا حيل له كل جزء عم بتتها نايتن هجرات ربحو كعز زفتن ناي سوماليا تسقم كم ناي السودان زفليو نجاري بلون السودان قلت زخونه كويناتي كاس لزلو بتكونت هدما السودان نممك على استجبر سقمتي دارك نام منقص درجة نحميتي نتعرسف كم منقصتي ناتو منقصتن ناتو برايم مينسترن كجبر دفيهم خمسة ذكر يجي تايف يسعر له لأمريكا نخالوت هجرات ندفيهم وقراص تحسين زيتان كجمرو تزات دما لك كم تدبوب سودان كاب سودان ناخذ في الله استقبره كما عين الدرامات تفتير كدما نتي معراب السودان تي دارفورن كالن تتحيز له بلو ارسف نوع حيزو كم هاجر كوج معناته بزح ورك بزوز عقدات او سلازلو اتي امارات دما نوع حيزو كم هاجر كوجمو ابتعت قصص روح قبره يدفتن زلو سراوي السودان ግን መመሊሱ ንቅድሚት ይደፋሎ ይሃርማሎ እትኩነት አድማ እና ቀጸለ ዝኸይዘሎ ኢና ንርዘለና እዚ ኣዝዩ ኣገዳስን ወሳኒ ነጥቢ ዘሎ Now they are in control of Somaliland, Puntland, and Jubaland. They are training a parallel security forces. So when your security forces being trained by different entities, that means stability of that country is far from over.
The other issue, is the issue of what you call the ports. The EU, they're going to control the ports on Horn of Africa, specifically the Red Sea and Indian Ocean. Start from the port of Sudan all the way to the Dar es Salaam. What we call a buy and kill. Buy and kill. You can buy the port and then kill them, so that the Jebel Ali is a booming port. Wow, this is really crazy, man. انتايم زبلو زلو من البات كل سبون استوعيلو كفلطو زلو قدايو نا إمارات زلو استراتيجي انتايو زبل زلو يوم زبلو زلو من البات أبزح بوتاتون بتنقاقي كنروية زلنا نا إمارات كاب ناي السودان بورت سودان جميركا كساب دار إيه سلام ناي تنزانيا زلو ودبات أبقى بحري يخون أب هنداو كيانوس بوغن أفريكا نزلو بمولو كتقوا عصوريات دل زلام من تزاري بوزي بريزنت سياس بزي صفح ملكة تزاري بوابزاني مودة انترفيو ناتو سلازي انتاي تعلاماغي نزو ودبات وسيدا أما عبيلا بعالم درجة نقدر خطقوا عصر أيكونان يبلالو باي and kill نتو ودبات دو تقوزو شعو تقاتلو نتو ودبات قتيخا تقاتلو سلامتاي تقاتلو نتن الساتوم هانيس أمزلو عبد جبل علي زبال عبي ودب هانيس أمزلو نسو عبد زوبات تزعابي ودب كونسلوس دلي وزلو سلازي ناتهم ودبات بتقدم اي سنتر نايتي نقدك خون ندحرو خوينو نايتا أبقى بحر زلو أزي قداس استراتيجيكا قامتا زلو ودبات كم عبل يبلون نا جبتي كموتالو ولا نبربراون غزي أمزلو كم عبلو دي كونس قاتلو ويدبال كمو ناي إرترا كلتي ودبات تغزي أمون كم تمع عبلو دل خامسير كمقتاليو كم دمانة تكالي أب سومالي حيزو مزلو نخام عبلو زي كونس وسيدوم كم زي سرح على ما تنشن كركب كم زي كل اتنقدي نابتناتهم ودبات أب دبي تباب زلو ناوي تراي كدفو خمسة لكا إيو تستراتيجيز نبرس لذي تي سمعو زلنا زربا كسمعو تراي إذن خازو كركو حكان زحم ما كان زربايو نزيد ما مغن إيرترا سموز خوانا مرداتا هيز بريزنت سياس نبينو فليت ورا دي كونس نزب إيرتراون أما فلات استزاربو رينا هلنا اتي استراتيجي انتاي مخانو انتا عينت بلان انتا عينت بوليسي انتا عينت هكايدا يقبر كم زلون تترديكا then the next steps بحال زلون زقبر زلون كغر مكاي كلنيو سلازي إيرترا اتخطلو زلا بوليسي اب قرن أفريكا لنفسات رايدي كونس اب كبابيا كاب كغات مازخل بدهوني نفسات كلاخل زلا كاب كبابيا كنبل كلنا اب سودان دحر تعويتو زحيل نبلو زلنا بالسودان تتقصاصير كن منتاي تقط قبرنا هم زغل بغنزاب يدلي سلازي everything is connected كنبل كلنا إيرترا اب سودان تقبرو زلا غعزو تاب زيرو استبقس يكونن إيرترا أب إثيوبيا تقبرو زلا بسم ديلا تقبرو زلا غعزو ونتقوني كاب زيرو استبقس يكونن كلهم زم حيلتات ولا كو إيرترا قال سبالو أبت بوليتيكا عبيز بلس لك حزي كاله وعلوم يفلطون احنا ناتنا ترايدي نقبر إثيوبيا بعلا تفلت السودان بعلا تفلت احنا ناتنا ترايدي نقبر زبل سبالو ناتنا كنقبر يبلاني بلي يلقنا ناتنا مقبره قداسي جهن اتي حوي كابي تبقيسو نابي كخيدي انتايت علامه من يخنا تحوز دولي زلو ناي موده علامه ناتو انتاي كون مستبل اتحوي ابعدنا سلدي بس حنبر عند علامه ناتو تارجت ناتو ينا نحناو سلازي كمزي بزحات كادرتاتنا ابز بلو زلو شعبيا زخطلو زلو ابا محرا يخنا بإثيوبيا زغبر زلو كوينات ابي احمد نعون تسعيرو نبي إيرترا خيز زخل كوينات مدب سلو زلو ويو سلازي نابو نخيمت تكوينات كل جينا بإثيوبيا كود قالو يزدل زلو انت خيلو دما بإثيوبيا خسعرنا يزدل زلو يمدبلو يس انتي قمت دلي خالو زدا فعل حلمكم سنتو قينو ملس دما نسيو كاون زغل اب سودان لك كمو اتسالاي نابانا مسلا غبه اوشت عدنا حوك تفم جمره كنا كنواغا زلنا كل جينا الامانات تفليت كايو سودان غربيتنا انا منابرتنا اتن السودان كطفز فتن زلو السودان في تراي تطوك بلا يكون كاب رحق بوتا مزيو زسفاح زل حيل سلازغونه كل جينا سراور كيسدده كتمنقصو ختكلالكا ازي عجز غبر زلو كنتا دما نزي زنصريو and I hope اب قربا غزي كل تكونات مدرخ تغيرو تن هاجرات نزي العمان نزي كنتاتن حبراو مرداتا غيرن بحبراو سرح سريهن شجرن نخفتها يتتمنيت ناتنا إيرترا بينات راي قداي تخونلون عب واغا تخفللون كاب غعزو معبالن قسقاسن تعنقفلون مخنيات خونا يقباني ግን አማራጭ ተዘይብልካ ድማ ነቲ ክትገብሮ ዘለካ ኢኻ ክትገብር ዘለካ we don't have a choice here ኤርትራ አማራጭ የብላ እተን ካልኦት ሃገራት ወላ እቲ ስርዓት ተቀይሩ
ስርዓታት መጋበርያ ኮይኑ ክቅፅል ዝኽእል እዩ ኤርትራ ክሳብ ሕጂ እቲ ዘለዋ ፀላይ ንኤርትራ ስርዓት ጥራይ ቀይሩ ነቲ ህዝቢ ሰላም ክቦ ዝኽእል እዩ ኢልካ ክትግምት እውን ኣይትኽእልና ምክንያቱ ከምኡውን ስለ ዘይረኣና ነቲ ሃገር ኣብ ትዕትዩ ክጭቁና ዝደሊ ሓይልታት ጥራይና ንርኢ ዘለና ስለዚ ከም ሓደ ኤርትራ ኮይንካ ክትሪኦ ከለካ እቲ ብወገን መንግስቲ ኤርትራ ዝግበር ዘሎ ፃዕሪ ነቲ ክመፅእ ዝኽእል ፈተናታት ንምዕጋት ጽቡቅ ጌርና ክነስተውዕሎ ሕጂ ባለፉት 4 ቀናት እየተካሄደ ያለው የህልውና ተጋድሎ ተጠናክሮ ቀጥሏል። በአራተኛው ቀን የአብይ አህመድ አገዛዝ ድሮኖችን፣ የጦር ጀቶችን፣ ሄሊኮፕተሮችን በመጠቀም ከፍተኛ የሆነ የሰብአዊ ጥቃት እየሰነዘረ ይገኛል። ንጹሃን እየተገደሉ ነው። ሰላማዊ ተቋማትም እንደዚሁ በመውደም ላይ ናቸው። የሲሪንቃ ጤና ማዕከል በአገዛዙ በተሰነዘረ የድሮን ጥቃት በርካታ የህክምና ባለሙያዎችና በህክምና ላይ ያሉ ሰላማዊ ዜጎች መገደላቸውን ነው ያገኘነው መረጃ የሚያመለክተው። በፋኖ ኃይሎች በኩል በርካታ ከተሞችን በመቆጣጠር ወደፊት ግስጋሴያቸውን ቀጥለዋል። ወልዲያ ያለው ነገር የመጨረሻው የሚታወቅበት ጊዜም እየተቃረበ መጥቷል። አገዛዙ ወልዲያ በፋኖች እጅ እንዳትወድ ከም ንሪኦ ዘለና ኩናት ካልእ መልክዕ እናሓዘ ካልእ ገፅ እናሓዘ ይኸይድ ከም ዘሎ ዓብዪ ኣዛረባ ርእሲ እናኾነ ይኸይድ ኣሎ። ፋኖ ድማ ገስጋስ ናይ ፋኖ ኣፀቢቑ ንኣቢ ዘር ሓደ ኩነታት ፈጢሩለ እዮም ዝብሉ ዘለው ናው ዊ ገነ ሉክ ኢንቱ ዲስ ፍሮም ዲፍረንት አንግልስ እሱ ጥራይ ግን ኣይኮነን ስርዓት ናይ ኣቢ ወሪድዎ ዘሎ ሽግር ክሰሚዖም ኣብ ስምዑ ሕጂ ለፖለቲከኛው ጀዋር መሐመድ ሰሞንኛውን ጥቃት የፋኖን ጥንካሬ ብቻ ሳይሆን የመከላከያ እየተዳከመ መሄድን የሚያሳይ ነው ብለውታል። የኦሮሞ ነጻነት ሰራዊትንም አዳዲስ የውጊያ አውዶችን ከፍቷል ሲሉ አክሏል። በቅርብ ጊዜያት እያየናቸው ያሉ ለውጦች የታጣቂ ኃይሎችና የአብይ አህመድ አገዛዝ ሓደ ሪፖርት ካብ ጀዋር ዝወፀ ድማ ኣሎ እዚ ሪፖርት እዚ ድማ ኣዝዩ ኣገዳሲ እዩ ብቋንቋ እንግሊሽ ካ ስለ ዝነበረ ኣዝዩ ኣገዳሲ እዩ እዚ ዘርእዮ ዘሎ ድማ ንአብይ አህመድ መርድእ ክንብሎ ንኽእል ካብዚ ተበጊስና ኢና እንታይ ዝብል ዘሎ ሰራዊት ናይ አቢ ዝገጥሞ ዘሎ ስዕረት ኣብ ክልል ኣምሓራ ናይ ፋኖ ፍሉይ ሓይሊ ወይ እውን ግስጋሰን ብርትዐን ጥራይ ኣይኮነን ዘንፀባርቀልና ዘሎ ኢሉ እንታይ ዳይ ዘንፀባርቅ ዘሎ ኢሉ ርኡይ ዝኾነ ድኽመት ናይ ሰራዊት ናይ አቢ እንታይ ይብላ ኣሎ ፋኖ ኣታክ ኖርት ወሎ ኣብ ሰሜን ወሎ ዝተገበረ መጥቃዕቲ ናይ ፋኖ እንታይ የርእየና ይብላ ኣሎ ናይ ፋኖ ሓይልታት ንሰራዊት ናይ አቢ ዲስማንትል ነቲ 102 ዝበሃል ዲቪዥን ወይ እውን ሰራዊት ክንብሎ ንኽእል ኢና ንዑ ኣብ ውሽጢ 2 መዓልቲ ፋሕብትን ከም ዝኣትዎ ከም ዝገበረ ንሓደ ክፍለ ሰራዊት ምዱብ ሰራዊት ናይ ሓደ ሃገር እዚ ኩሉ ብፈኸራን ብገለን ርእስና ኣፅሚምና ዝነበረ ኣብ ውሽጢ 2 መዓልቲ ፋኖ ብሙሉ ፋኖ ዘይኮነ ድማ ንእሽተይ ፋኖ ጥራይ ሓደ ክፋል ናይ ፋኖ ኣብ ውሽጢ 2 መዓልቲ ብትንትን ይትይሉ ይብላ ኣሎ እዚ ኻ እንታይ ዘርእየና ዲስ ኤክስፖዝ ኢኤንዲኤፍ እዚ ድማ ነቲ ናይ ብልፅግና ሰራዊት ድኻምነት ናቱ vulnerability and ምህሙን ዝኾነ ሞራል ናቱ ዘንፀባረቐን ዘግሃደን ኩነታት ኢና ንርኢ ዘለና እዚ እንታይ ዝብለና ዘሎ እዚ ስለ ዘጋጠሞም እንታይ ክብሉ ጀሚሮም ኣለዉ ኣብቲ ኩናት እቲ ሰራዊት ናይ ሻዕብያ ከምኡ ድማ ሰራዊት ናይ ወያነ ኣትዩ ይሕግዞም ኣሎ ዝብል ዝኾነ ይኹን ጭብጢ ዘይብሉ ዘረባ ካብ ሰራዊትን ካድረታትን ካብ ሓለፍቲ ናይ ብልፅግናን ካድረታት ናቶምን ኣውያት ክስማዕ ንቡር ኮይኑ ኣሎ ሓደ ብፍሉይ ዝተረኣየ ጭብጢ የለን ሻዕብያን ህወሓትን ኣብ ውሽጢ ኣትዮም ይበኣስዎም ከም ዘለው ወይ እውን ይሃርምዎም ከም ዘለው ኢትስ ኣሜዚንግ ክሳዕ ክንደይ ኣብ ድኻምነት ወዲቖም ከም ዘለው ንቐፅል እንታይ ይብላ ኣሎ ሰራዊት እቲ ናይ ብልፅግና ማለት እዩ troops are reportedly undertrained poorly supplied and often forcibly recruited ስለዚ ሰራዊት ናይ ብልፅግና ሰራዊት ናይ አቢ እንታይ ዝብል ዘሎ መጀመርያ ሕማቅ ትሬኒን ፅቡቅ ትሬኒን ዘይብሎም ካልኣይ ቀረባት ናቶም እውን ከምቲ ዝግባእ ከም ዘይኮነ ኣብ መወዳእታ ድማ ብሓይሊ ዝተዓስከሩ እምበር ሞራል ዘለዎም ሰራዊት ኣይኮኑን many soldiers surrender quickly ሰራዊት ናቶም ድማ ንእሽተይ ብድሆም ዝተገጠመ ኢዶም እዮም ዝህቡ ልክዕ ከም ናይ ቀደም መራሕዮም ብርሃን ጁላ ሰራዊት ከም መራሕዩ ዝኸውን ኣንበሳ እትኮይኑ መራሒኻ ኣንበሳ ትኸውን ምሩኽ ተነይሩ መራሒኻ ድማ ምሩኽ ትኸውን እዩ ዝብል ዘሎ እዚ ብፋኖ ክኾን ከሎ ካልኣይ ገጽ ናይቲ ኩናት ድማ ዝብሎ ዘሎ ከፍተኛ የሆነ ትንቅንቅ እየተደረገ ይገኛል። አንተም ቀደም ሲል እንደጠቀስከው የአብይ አህመድ አገዛዝ ይሄ የመጣበትን መዓት እየተደጋገመ እየደረሰበት ያለውን ምት መቋቋም ስላልቻለ ፋኖ በዚህ ደረጃ ላይ ጠቃኝ አይችልም፣ ሌሎች ኃይሎች አብረውን ያሉት በሚል ሐሰተኛ መረጃዎችን እያሰራጨ ይገኛል። ለማንኛውም አጠቃላይ ሁኔታውን እንመልከት። እንግዲህ ልክዕ ከምዚ ንብሎ ዘለና ሰራዊት ናይ አቢ ንባዕሉ ድማ እዚ ካብ ፋኖ ጥራይ ክኸውን ኣይክእልን እዩ ካልኦት ሓይልታት ምስኡ ኮይኖም ይሃርሙኑ ኣለው ተዛሪዮም እዮም ዝሃርሙኑ ዘለው በይኖም ፋኖ ከምዚ ገይሮም ክሃርሙኑ ይክእሉን እዮም ዝብል ዘረባ ድማ ብኩሉ መንገዲ ካብኣቶም እውን ዝወፅእ ዘሎ ዘረባ ይቀፂሉ ናይ ሸነድ ናይቲ ኦኤልኤ ዝበሃል ዘሎ ድማ ኦሮሞ ሊበሬሽን ኣርሚ ዝበሃል ድማ ብምብራቅ ግንባርካ ናብ ምብራቅ ገፁ የስፋሕፍሕ ከም ዘሎ
Oromo Liberation Army opened a new front in eastern Hararge, securing strategic areas once held by the OLF. ስለዚህ ናይ ኦሮሞ ግንባር ሓርነት ኦሮሞ ድማ መጥቃዕቲ ብምብራቕ ገይሩ ቀደም በቶም OLF ዝበሃል ተታሒዙ ዝነበረ ከም ዝወስድ ዘሎ እዚ ከዓ ነፍሲ ወከፍ ሓይሊ በቦቱ ከስፋሕፍሕ ይፍትን ዘሎ this marks a shift from operating in the west south to targeting central and eastern routes toward Addis Ababa. ስለዚ ሸነ ድማ ናቱ OLA ድማ ዝኣክል መጥቃዕቲ ይገብር ከም ዘሎን ኩሉ ሓይልታት ኣብ ኢትዮጵያ ዘሎ ኣብዚ እዋን እዚ ናቱ ሓይሊ ተጠቂሙ ነቲ ዕድል ተፈጢሩ ዘሎ ክጥቀመሉ ከም ዝኽእል ኣብ ዘለዎ ሽግር ድማ እዚ ዘርኢ ሓደ ፀላኢ ይኮነን ዘሎ ብልፅግና ኣብዚ እዋን እዚ ናይ ብልፅግና ሰራዊት ፀገም ናቱ እዚ ሓደ ፀላኢ ይኮነን ዘሎ ዓሰርተታት እዮም ዝኾኑ ነፍሲ ወከፍ ድማ ኣብ ዝረኸቦ ይዝሃርሞ ዘሎ ስለዚ እቲ ሰራዊት ናይ ብልፅግና ወይ ናይ ብልፅግና ማለት ናይ ኣቢ በይናይ መንገዲ ምስ መን ይቃለስ ኣለውን ከቢድ ይንዑ ስለዚ ይርዮ ዘለና ብድሆ ናበይ ገፁ ክኸይድ ዝኽእል እዩ clashes this marks a shift from clashes have intensified across multiple regions including Shawa, Arsi and Hararge. ስለዚ ኩናት ብዝተፈላለየ መንገዲ ይግበር ከም ዘሎ እዩ ዝነግር ዘሎ ጀዋር ድማ ነዛ ኩነታት እዚኣ ናብ ዝለዓለ ደረጃ ከሰጋግራ ኢና ንርኢ ዘለና it's a very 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 interesting time ቀፂልና ክንሪኦ ከለና እቲ ብፍላይ እዚኣ ሰራዊት ናይ ፋኖ ዝገብሮ ዘሎ ስጉምቲ ወይ እውን ምኻድ ናይ ብሓቂ ነቲ ሰራዊት ናይ ኢትዮጵያ ልቡ ከጥፋሉ ከም ዝኽእል በዚ ክትፈልጥ ኣወል ስዒድ ድማ ነታ ዘላ ኩነታት ነታ ዘላታ ወስኸላ ዝዓይነቱ እዩ እንታይ ዝብሎም ዘሎ ኣወል ድማ ኣብዚያ እስከስምዑ እንታይ ብሎም ኣሎ ላዕሎት ወታደራዊ መኮንናት ምዕዳል ማዕረግ ክብል እንከሎ ፀላይኻ ብመንፅሩ እንታይ ይገብር ይህሉ ኢልካ ኣይሕሰብን ድዩ ክልተ እንተዋሓደ እዞም ኣብ ታሪክ ኣፍሪካ ክስማዕ ስትረፍ ክሕሰብ ዘይመን ቅያታት ዝገበሩ ኣዘዝ ሰራዊትን ፀጥታን ኤርትራ መሽረፈት ኣሕመድ እዞም መቑሽሽ ኢማራት መባልዕቱ ምዝዋርን ቅርሺ ምእካብን ጥራይ ስርሖም ኣብ ከባቢኦም እንታይ ኣሎ እኳ ክዕዘቡ ዘይክእሉ ናይ ፖለቲካ ድንክታት ሒዙ መፂ ምንባር እሞ ንዘክር ሽዑ ቡና ቀባቢሎም ፎስኮስ ኢሎም ክኸዱን ከለው በአንጻሩ ኣፅዋረይ ክርኤኩም ብዝብል ዕድመ ላዕሎት ወታደራውያን ሰበስልጣን ሻዕብያ ንምንታይ ከይዶም እዞም ብፀበል ሳሕል ደሞም ዝጀልሑ መሃንድሳት ኩናት እዞም ንብልኣት ብርሃን ሃገር ዓይኖም ዝነቐሩ ኢዶም ዝሰንከሉ እግሮም ዝተታሕዙ እንተወሓደ ብኣካላቶም ኢሻራ ሓርነት ዝኾነ እስኬጆታት ዘለዎም ኳዕናናት መኮንናት ሃገረይ እዞም እኩባት እዚኦም እንተዕረፉ ዲጋም ምስራሕን ኣብያተ ትምህርቲ ምህናትን ግዚኦም ዘሕልፉ ሃገር ከይትውረር ኣኽናፎም ዘርጊሖም ከም ንስሪ ምሳኻዊ ሕሰም ተራፂሞም ክንቲ ተርጋኖም ኣራጊፎም መንእስያት ዝቕየሩ ንጹር ዴፊኒሽን ናይ ስብእነት ዝኾኑ ኣዘዝ ሰራዊት ሃገረይ ታሪኾም ከጽሕፉ ግዜ ዘይብሎም ዝንኦም ክነግሩ ግዜ ዘይብሎም ዝነብሩን ሓፋሽ ዝቕበሩ ብልቢ ሓፋሽ ዝኾኑ ባህራት ሳሕል ሕቖማንም መራሒ ክደርዙ ይኮነን ሕቖ ምስባር ዝቐሎም መንከስ መራሒ ክደርዙ ይኮነን መንጋጋ ክሰብሩ ዝቐሎም ኣብ ብርክ ማንም ሰብኣይ ክሰግዱ ዘይምብርከኹ ብርክ ሴሮም ከስግዱ ዝቐሎም ምሽ ከም ሰበይቲ ተወላዊሎም ቀመፅመፅ ክብሉ ዘቕመፅምፅ ፍጡር ኦቶ ኣሲሮም ስብእነቱ ዝመልስሉ ነጋውስ ሳሕል እዚኦም ተኣኪቦም ዘለዉ ኣዘዝቲ እዚኦም ፋሕ እንተዝብሉ ናይ ኩለን ሃገራት ኣፍሪካ ነጋውስ ምኾኑ ኣብ ኤርትራ ግን ገላዩ ሓፋሽ ነዚኦም ከምታ ደረተይ መርቑለይ ትብል ኣመንዝራ መስርሒ ፅዋረይ ከርኤኩም ኢሉ ቀመፅመፅ እናበለ ምስ ዓደሞም ያ ኣኸ ሓደ ሰዓት ካብ ስራሕ እንተሪሒቆም ዝሞቱ ዝመስሎም መሪሕነት ህዝባዊ ግንባር ኣብ ኢትዮጵያ ተዛዊሮም ጥራዮም ተመሊሶም ኢሉ ዝሓስብ ይህሉ ደኾን ካብ ኢትዮጵያ እንታይ ትዕዝብቲ ተማሊኦም ኢሉ ዝሓትትከ ኣሎዶ እዚኦም ንኣኽራናትን ጎላጉልን ጎቦታትን ከም ንሪኦ ዘለና ኣወል ስዒድ ኣብዛ ናይ መወዳእታ ቪድዮ ናቱ ዘነፀሮ ነገር እንተሎ ኤርትራ ነቲ ኩነታት ብቐረባ ትከታተሎ ነቲ ኩናት ድማ ድልውነታ ካብ ማንም ግዜ ንላዕሊ ከም ዝኾነን ሰራዊት ብልፅግና ኣይኮነን ኣብ ፋኖ ዘጋጥሞ ዘሎ ፀገም ናብ ኤርትራ ገፁ ተንከስን ድሕሪ ኢሉ ኣብን ጀነራላቱን ናይ ቀደም ቦትኦም ናይ ምምራኽ ቦትኦም ውሑስ ምዃኑ ወይ ኣብቲ ናይ ቀደም ምምራኽ ቦትኦም ክመለሱ ምዃኖም ንጹር እዩ እዚ ኩነታት ዝካየድ ዘሎ ግን ዓለም እውን ኣሰቢላትሉ ኣያ ንኣብነት እዚ ስምዑ Ambassador, the Undersecretary General for Political Affairs, Rosemary DiCarlo, warned today of the possibility of
more conflict in Western Tigray, which is still occupied by forces from neighboring Amhara, which were fighting alongside your army. What can you do to ensure that the Amhara forces return to Amhara and leave Western Tigray? Well, the Amhara እንታይ ኢሎም እዮም ዝሓትዎ ዘለዉ ኣብ ምዕራብ ትግራይ ኣብቲ መሬት ናይ ተጋሩ ናይ ወረርቲ ሓይልታት ናይ ኣምሓራ ፋኖ ሒዞም ከም ዘለውን ብኡ መሰረት ድማ ካልእ ኩናት ክጅመር ከም ዝኽእል ዘሎ ኩነታት ላዕሊ ስለ ዝኾነ እንታይ ክትገብሩ ትኽእሉ ንስኻትኩም እንታይ ኣስተዋፅኦ ክትገብሩ The Amhara people believe that they are in their rightful ancestral land. These were forcibly incorporated in 1992 without any due process or any constitutional arrangement. I came from that part of the country, from my mother's side. A community that speaks fluent Amharic and fluent Tigrian. I thought back then this would be a small chromosomes of the Ethiopian society that believes in diversity. እንታይ ዝብል ዘሎ ትሕቶ ነቲ ኩነታትን ኣብ ኢትዮጵያ ዘሎ ኩነታት ነዚ ዘንፀባርቕ እቲ ምዕራብ ትግራይ ናይ ትግራይ መሬት ኮይኑ ኣምሓራ ወሪዶሞ ዘለዉ ኣብ ፋኖ ድማ ኣብ ግዜ እቲ ኩናት ናይ ትግራይ ኣብ ጎንኹም ዝነበረ ንዑ ንምዕራይ እንታይ ክትገብሩ ትኽእሉ ትብሎ ዘላ እዚ ጌጋ ሓሳብ ምዃኑን እቶም ኣምሓሩ ኣብኡ ዘለዉ መሬት ኣቦታቶም ከም ዝኾነን ኣነ ንኣብነት ብደይ ወገን ካብቲ ቦታ እትየ ፐርፌክት ወይ ከዓ ፅሩይ ዝኾነ ትግርኛን ኣምሓርኛን ዝዛረብ ህዝቢ ህያው ኣብነት ናይ ኢትዮጵያውነት ብሓደ ዝነብሩሉ ቦታ ክኸውን ዝግበዩ እታ ዘረባ ድማ ናበይ ትኸይድያ እቲ ብልፅግና ኦሮሞ ነቲ ቦታ እቲ ብመንግስቲ ደረጃ ክቋፀሮ ዝሓስብ ዘሎ ንዑ ዘንፀባርቕ ዳ እምበር ኣብ መንጎ ትግራይን ኣምሓራን ዘሎ ጉዳይ ክፈትሖ መደብ ከም ዘይብሉ ዘግህድ ነቲ ንሲ እቶም ብፍላይ ብወገን ተጋሩ ዝብልዎ ነገር ዘግህድ ኩነታት ኢና ንርኢ ዘለና So there is a process that is going on right now. There is no any intention to take over land, but the government has an institution that has been put in place. This is called Regional Border Commission. So it is going to be, the case will be submitted to that board, and then of course a decision will be made. That could be probably after the new government is in place. The Ethiopian government supports the Amhara forces remaining in Western Tigray until that commission makes a decision? Well, I think that is in fact a matter of fact. ብሓፈሻ እንታይ ዝብል ዘሎ ሓድሽ እቲ ናይ ዶብ ኮሚሽን ኣቂሙ ሓድሽ ሕጋ ገይሩ ከመይ ገይሩ ከዳቅሶ ክእል ነቲ ጉዳይ ኣብ መስርሕ እዩ ዘሎ ክሳብ ንሱ ዝኸውን ግን ብኣምሓራ ድዩ ክመሓደር ትብል ዘለካ ትብለላ ወቲ ኩነታት ንዑይ ዝመስል ዝብል ዘሎ ስለዚ እቲ ውሳነ በቲ ኮሚሽን ዶብ ዝብልዎ ዘለዉ ዶ ወላ ኮሚሽን ናይ ገለ ዝብልዎ ዘለዉ እሱ ክሳብ ዘይወሰኖ እቲ ምዕራብ ትግራይ ዝበሃል ዘሎ ብወገን ተጋሩ ድማ ግድን ክፍታሕ ዘለዎ ፀገም ዝብልዎ ዘለዉ ባእታቶም ንክፍታሕ ዘሎ ተኽእሎ ከምዘየለ እዩ ዝነግር ዘሎ this is going to create another ካልእ ሽግር ናቶም እዩ ከምዚ ኢሉ እናሃለዎ ከሎ ብወገን ተጋሩ እውን ዝበሃል ዘሎ ዘረባታት ኣሎ ንኣብነት ሓደ ነቲ ናይ ኢትዮጵያ ወይ እውን ናይ ኣቢ ወገን ተስፋ ዘቁርፆ ዘሎ ብኩሉ ፀገም የጋጥሞ ስለ ዘሎ እዩ በዚ ንስማዕ ሓደ ኢትዮጵያ በወታደራዊ ህዝባዊ አመጽ መካሄዱ ታወቀም። ይህንን ተከትሎ የብልጽግናው መንግስት የጸጥታ ኃይሎች በወሰዱት እርምጃ ሰዎች ለሞትና የአካል ጉዳት መዳረጋቸውም ተነግሯል። በማዕከላዊ ኢትዮጵያ ክልል ምስራቅ ጉራጌ ዞን በወታደራዊ ከተማ ለተቃውሞ የወጡ ወጣቶች ከጸጥታ አስከባሪዎች ጋር በገቡበት ግጭት ምክንያት ሞትና ጉዳት ደርሷል። በዛኻ አንተሪናት ህዝቢ አንጻርቲ መንግስትን ፖሊስን ዝገብሮ ዘሎ ሽግር ይድረአ ዘሎ ስለዚ እቲ ሲቪል ዲስኦቢዲየንስ ወይ እውን ናይ ህዝቢ ምልዓዓል ብኩሉ ወገን እቲ መንግስቲ ነቲ ሃገሩ ነቲ መንግስቱ ይኹን ነቲ ኩነታቱ ሙሉ ብሙሉ ይቋጻጸር ስለዘየለ ሕጊ አልቦነትን ካብ ሕጊ ወፃኢ ምኻድን ነቲ ዘሎ ስርዓት ናይ ምኽባር ዓቕምናቱ እናላሕለሐ ዝኸይ ዘሎ መንግስቲ ኢና ንርኢ ዘለና ንሕማቕ ተወሰኸታ ከም ዝበሃል ድማ ናይ አሜሪካ ስቴት ዲፓርትመንት ድማ ሓውሲ መርዲ እውን መጠንቀቕታ ክትብለ ትኽእል ኢኻ እንታይ ኢሉ ስቴት ዲፓርትመንት ኣውፂሎ ኢትዮጵያ's investment climate deteriorating due to political instability and conflict US State Department ናይ አሜሪካ ስቴት ዲፓርትመንት ናይ 2025 ዘውፅኦ ሓበሬታ ናይ ኢንቨስትመንት ኩነታት ናይ አሜሪካ የንቆልቁል ከም ዘሎን እቲ ምንቁልቋል ድማ ኣብታ ዓዲ ብዘሎ ዘይርቃትን ዕግርግርን ኩናትን
ከም ዝኾነ ይዝነግር ዘሎ እዚ ድማ ናይ ስቴት ዲፓርትመንት ሓበሬታ ድማ ዝኾነ ኢንቨስተር ናብ ኢትዮጵያ ገፁ ዝሓስብ ሓደ ካብቲ ዝከታተሎን ብጥንቃቐ ክሪኦ ዘለዎን ሓሳብ እዩ ስለዚ ንሪኦ ዘለና እዚ ከም ትሪእዎ ዘለኹም ሓድሽ ሪፖርት ኣብ ወርሒ 9/2015 ብዘውፅኦ መሰረት paints a grim picture of the investment and business climate in Ethiopia under the Abiy Ahmed's regime. ስለዚ ኣብቲ ዘለዎ ኩነታት እናገረደ ይኸይድ ከም ዘሎን ቁጠባናቱ እናወደቀ ይኸይድ ከም ዘሎን for example እንታይ ይብሉ ኣብዚ while noting that the Abiy regime is undertaking a liberalization ወላ እኳ ነቲ ቁጠባ ንምኽፋት privatization ይሰርሕ እንተሎ ኣብ ባይታ ግን እቲ ኩነታት እናተበላሸወ ይኸይድ ከም ዘሎ ገለ ካብቲ ፀገማት ዘጋጥሞ ዘሎ ነቲ ክገብሮ ዝደሊ ዘሎ ለውጢ ቀንቅፍ ዝኽእል inability to attract foreign investment ናይ ወፃኢ ኢንቨስትመንት ናይ ምስሓብ ዓቕምናቱ ትሑት እዩ ምክንያቱ 3-4 ኩናት ኣብ ውሽጢ ዓዲ እናሃለወካ I don't know ከመይ ዝበለ ሰብ እዩ ክኢንቨስት ክገብረልካ ዝኽእል እቲ ኢንቨስት ዝገብር ድማ ኣብ መንግስቲ ቁፅፅር ዘለዎም ዝኸውን ጥራይ እዩ ካልእ re-emerging gap between the official and parallel foreign exchange እቲ ናይ ወፃኢ ሸርፊ ዶላር ንኽትረክብ ከም ድሌትካ ክገብሮ ኢሉ ዝፈተኖ ኣብ መንጎ ከም ዝወደቆምን ከም ዝፈሸሎምን ስለዚ እቲ ሓሳባት ወላቲ መንግስቲ ዓብይ ኣበጊስዎ ዝነበረ ፕላን ይወድቕ ከም ዘሎን ካብ ትግባረ እናተዓንቀፈ ይኸይድ ከም ዘሎን ኣብ ዝቐረባ ወፂኡ ዝነበረ እውን እቲ ናይ ወፃኢ ሸርፊ ዝሓስብዎ ዝነበሩ ይሰርሕ ከም ዘየለ ኣብ መንጎ እቲ ፀሊም ዕዳጋ ዝበሃል ብላክ ማርኬት ዝብልዎን ኖርማል ዕዳጋን ኣብቲ መጀመርያ ክጅምር ከሎ ናይ 4% ፍልልይ ነይሩ ስለዚ እቲ ሸርፊ ኣብቲ ባንክታት ናይ መንግስቲ ዝበካ እቲ ወግዓዊ ባንክታት ዝበካን እቲ ብፀሊም ትረኽቦን ንሽተይ ነይሩ ስለዚ ንሽተይ ተቆይኑ ኣብ ናይ ፀሊም ኣይትኸይድ ዲኻ ምክንያቱ ክሰርቁሓውን ስለ ዝኽእሉ ሕጂ ግን ናብ 17% ፍልልይ ገይሩሎ እንታይ ማለት እዩ እቲ ሃገር ወይ እውን እቲ ህዝቢ ኣብቲ ናይ መንግስቲ ዝበሃል ዘሎ መደብ እምነት ስለ ዘጉደለ ንመንግስቲ ኣሚንካ ክትክየት ስለ ዘይትኽእል ካልእ መንገድታት ሃሰብ ክብል ጀሚሩ ኣሎ መንግስቲ ድማ ንዑ ንምዕፃው ኩሉ ዓይነት ስጉምትታት ክገብር ንሪኦ ኣለና ስለዚ ኣብይ ኣሕመድ ንሕደት ኣዋርሕ ዝቐፀለ ፕሮጀክት ናይ ቁጠባናቱ እውን ኣብ ርኡይ ኣብ ሓፂር ግዜ ከንቆልቆል ይረአ ኣሎ ከምኡ ድማ እንታይ ይብል ኣሎ inability to protect prosperity right protect property right ከምኡ ድማ መሰል ናይ ዋንነት ናይ ንብረት መንግስቲ ንብልፅግና ዶ ንኮሪዶር ዶ ናበለ ናይ ብዙሓት ሃብቲ ይምንጥል ከም ዘሎን እዚ ከዓ መመሊሱ ነቲ ሰብ ኢንቨስት ንኸይገብር ብንፃሩ ሃብቲ ሒዙ ካብቲ ዓዲ ኢሉ ንኽፀንሕ ንኽመርፅ ዝገብሮ ዘሎ እዩ inability to improve customs procedures ከምኡውን ናይ ግብሪ ይኹን ናይ ካልእ ሲስተምስ ክቕየር ስለ ዘይካለ inadequate infrastructure and logistical systems inability to stamp out corruption ብልሽውና ንኽትቋፀር ዘይምኽኣል ከምኡውን ሕጊ ነቲ ዘሎ ኩነታት ሕጊ ኣልቦነት ስለ ዘሎ ነገራት ብሕጊ ናይ ምፍፃም ተኽእለው እናደኸመ ይኸይድ ስለ ዘሎ ስለዚ ኩነታት ቁጠባ ናይቲ ሃገር ካብ ግዜ ናብ ግዜ የንቆልቁላሎ ዝብል ፀብፃብ ኢና ንርኢ ዘለና ናይ ወፃኢ ሸርፊ ነቶም ሰብ ትካላት ይኹን ኢንቨስተርስ ሓደ ሕዱር ሕማም ስለ ዝኾነ ብቐሊሉ ክትረኽቦ ዘይትኽእል እዩ ልዕሊ ኩሉ ድማ ፖለቲካል ኢንስታቢሊቲ and armed conflict ንኣብነት እንታይ ይብሉ ኣለው conflict zones active fighting in Amhara and Oromia ኣብ ክልተቶም ዝዓበዩ ክልላት ዝበሃል ክፉት ዝኾነ ውዑይ ኩናት ይካየድ ከም ዘሎን travel restrictions ከምኡ ድማ ናይ US advisory remains at level 3 due to unrest and risk of expropriation ስለዚ መንግስቲ ኣሜሪካ ድማ ናብዚ ቦታ እዚ ኣይትኸይዱ ሪስክ ዘለዎ እዩ ብምባል ይገልፆ ስለ ዘሎ humanitarian crisis ከባቢ 73 ህዝቢ ናይቲ ሃገር multi dimensional poverty ስለዚ 73 ህዝቢ ኢትዮጵያ ኣብ ዲቕ ዝበለ ዓደዳ ድኽነት ወዲቑ ከም ዘሎን 21 ሚልዮን ህዝቢ ድማ ህፁፅ ዝኾነ ረድኤት ናይ መግቢ የድልዮ ከም ዘሎን ስለዚ እዚኣ እታ ብልፅግና ደሴት ብልፅግና ትበሃል ናይ ኣብይ ኣሕመድ ኣብ ከመይ ደረጃ ወዲቓ ኣላ 4.7 ሚልዮን ህዝቢ ድማ ናይ ውሽጢ ሃገር ስደተኛ ኮይኑ ይሰርሕ ይኸይድ ከም ዘሎን 5500 ቤት ትምህርታት ድማ ብሰንኪቲ ዘሎ ኩናት ተዓፅዩ ከም ዘሎን ካብዞም 5500 ዝበሃል ዘሎ ድማ 4178 ኣብ ክልል ኣምሓራ ጥራይ ከም ዝኾነ እዩ ዝነግር ዘሎ ስለዚ ዘሎ ኩነታት ናቶም ብዙሕ ነዊሒት ሊስታ መንግስቲ ኣብይ ኣብ ዲቕ ዝበለ ሽግር ወዲቑ ከም ዘሎ ዘርኢ ኩነታት ብኩሉ መንገዲ ንርኢ ኣለና ወገን ትግራይ ዝበሃል ዘሎ ድማ እስከ ንስማዕ ኣብዚ እንታይ ይብሉ ኣሎ ወገን ህወሓት ዝወፀ መግለፂ
زين عاوز زبالو زرقحلهم بسرات زبالو اتتصبصاب سراويت مكلخال إثيوبيا زملكتيهم حالتات مكلخال إثيوبيا كاب تግራይ منقسقاس كم زجمرو تغليصوم اب تግራይ كاب زركب احادوتات حالتات مكلخال إثيوبيا لومي منقسقاس كم زجمرا كاب تግራይ زوص زينا املكيتوم حوحت كم زحبرو ناي بلصقنا حلاو ومبر زبالو اب رايا زنقسقاس زنبر سراويت إثيوبيا لقيقيلوم اب زوادو تግራይ بصحفت حوحت كتما كورم امر حلاوي زخنه مكلاخلي هاجر إثيوبيا ملو بملو تقليلو لومي 18 مسكرم 2018 አቆጣጽራ ገዝ ሕዚ አማሲ ወጽ ይخبل حبيرو دايق አልስናን حيل بموال دما موصا سراويت مكلخال إثيوبيا كابت خبابي بزينا عوت صبصيبولم نايز مخنيات علمان اتي موصا سراويت مكلخال إثيوبيا زملكت زهابو زرزر حابريتا يلن سراويت مكلخال اب وشط تግራይ بمسرت سممعنت بريتوريا توافيرو زركب خوينو بمسرت اتسممع غنا اب تግራይ ወሪሮም ዝርከው ሓይልታት ከውጾም ዘይምኽአሉ ሓላፍነቱ ብዘይ ምፍጻም ይخصص ይዘሎም ካብ ግዜ ናብ ግዜ እናተሸርሸረ ዝኸይር ዘሎ ርክብ ሕወሓትን ፌደራልን ድማ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ሕዝውን ከም ድሌቱ ዝንቀሳቀሰሉ ኩነታት የለን እዩ ኣብ ዝቕንያት እቲ ሰራዊት ኣብ ክልል ኣምሓራ ዝተፈላልያ ከባብታት ከበድቲ ውግኣትና ካይደ ዝርከብ ኮይኑ ሰብኣውን ንዋታውን ኪሳራታት ኣተኣናጊዱ ተባሂሉ ተጸብጺቡ እዩ ነቲ ዝበጽሖ ኪሳራታትን ዘካይዶም ዘሎ ውግኣትን ስዒቡ ዕጡቋት ፋኖ ሕወሓት ይሕግዞም መሎ ተባሂሉ ንብልጽግና ዝውግና መራኸብታት እናኸሰሰን ዝርከባም እዚ ድማ መቐጸልታ እቲ ኣብ 2013 ዓመት شي اي سراويت اي دترا اي شيخ هذا قول استرف فانو لما نمكشن فيكم تحاسيكم زغرميو بزخونه جن حواتنا نبزي اقددوم اتيمم تمالي مبزحتهم عايدر اتيم لو فانوون عايدر اتيلو او عايدر لكم حكايمون نستقبلكم تتانا قد انتوينكم اكل ادم مخان خوينا نفلط حفتي تدفيراتني حفتي تقتيلاتني حاويا مزخوينني ابيكم زخوينني كبريت تنكفني لخا عصواي خباي تغيركا حكمنا طرح خاودخا نصر حاطنيها حزيني تخمو زغبركا اكل فانو نالد سوع سمو خركر نحكم خاطول تحدر ناي فانو قسل نحصب خاطول تحدر كم تريور لهم تي مس ابي وجين زلو كسع كندي تواريدهم زلون مرغص ناتو ابي مغابريا مخانو دغيم رغاغيمو يزنصر زلو هوحت مس فانو خينم يواغو خم زلو زري والحنت ጭብጢ رعنانا لنا يقداس اتسعرتتي نابي فصين كاب فانو كمز عينت سعرت بشنه كم عينت بتوم اوله ناي ግንባር ሓርነት ኦሮሞ ዝወርዶ ዘሎ መጥቃዕቲ ንዑ ክጻወር ስለዘይ ካለና ይግድን ምኽንያት ክደልሎ እዛ ኩነታት ንሪያ ደለና ድማ ናይ በሓቂ ተገርምያ እቶም ትማሊ ኣነቱ ኩነታት ተረድዎ ነትረዳ ዝብሎ ዝነበረ ንሳቶም ክደግሞ ንርለና أنا عميس أبيسي ጦርነት ልገበርና ያስ ተጋጊ እየሞ ሎሙስ ልክዒኻ መደመር ልክዒዩ ንመራሒ ብምውጋድና ደስተኛ እያ ኣነ ማለት እዩ ስለዚ ተጋጊ ስለለይ ነበርኩ ማለት እዩ بوناي غير يوصل النور خويا كي استوعينا بسميتاو لي خونخش بسليتاو خيدا سل النور خويا سل لخونه لا يو زخلو عودو عب تفلالي النار تايد بال بجيجا تسلفوا النار تمليسوس احنا عاوز احنا لنا مالتيو እና بزعوا حدነት ناس حزلا مدرخ كتصبب يخيل يو صوات لهم ኢትዮጵያ معاسيا ኢትዮጵያ ዝበሃል ነገር ትማሊ حقيقة نحفر يزقبا تاريخ زي ما بنا أنا مهور نيوزي إذا مهور زسي نام بمدينة قرلو سلزي إثيوبيا مع سياسة مصر إثيوبيا زول شماينا بريكو ناي أقسم دعمات أغازيان سابويان أبيسينيا كواتمالي نيو أو عصرت شمونت 4 حاسي تجروسيهم حانتي إثيوبيا لهم مقت نسوات عليكم مقتنيكم أنا هون وابي حزق الربيع 10 حتى تدرس حانتي إثيوبيا لهم حانتي إثيوبيا جور واي خيلهم خلاص أي حاجة هنستقبلهم كنا تمالي إثيوبيا أنا إثيوبيا عندها الكازربا حماساي مسعى كدون كصحف كله يو أب جرماني ببلش كوينو دحريو أب روماي 10 شعة تروعي بعفشا تي ناراتيف أب تقراي تي ننوي حمتات كسرح زس عن هيتا إثيوبيا ولا ومبسنا حساب نافرسة سلة متزلا نيثيوبيا زبل شم كم هجر نمدحانوس جبر زلقويا
فايدة زي بلو قعزو ناخونه كاب جزي ناب جزي دي بانك دنا خونه زخيز زلو سلازي توم نا إثيوبيا كما أجندا كتحنو ويلم دمسوب كم زي دكتور جريسوس دي ولا قلز بلو مچم ناي قداي ناي دكاتر نا إثيوبيا كا أول مرر زبالت زرباي هبوم زلو بزعبا دكاتر نا إثيوبيا يام فقاد أبي منبر كيدي له دكتور تبل ورقة كزي ممتعو دكتور أبي إثيوبيا خمسة خميدر بيردرات شيت بزعبا بلاجاريزم حنت تصحف تخاب حدا عركي تلك إحم ببنيره نايزيوم سبقت عبنتيا كم زلات تخم بولكم مزغرب سرقة حساب غيرو يبال سرقة حساب وي بلاجاريزم زي حقاون وغزني بزعبا زينودوز بحال ناي اونلاين بزعبا بلاجاريزم توم ريل بيبرز صحفنا ابناتنا I don't know تي اب إثيوبيا تي تكنولوجي سلازي الذي كم زغاطمم زلو اي يردانني مغنياتو بلاجاريزم تيست خي غبركاسي تيسسنات كايركبني اب كل اوروبا كبلاي كلنا سلازي فلطاب سويس جن قدمنا تي بيبرنات كا مركابكا ماستر تيسس كتغبر كلها قدم مركابكا انا بروفيسور كا وي كان زر ملكاي تسداني خا مجمريا سوفتوير الو تا بيبر حفكايا ابتي سوفتوير كتعتلوا كندي برسنت قدح كم زلها ابي بوتا تقدح لي نغركاي سلازي لك كم نافتشكا تشيك نغبركا دبل تشيك نغبركا اللو مينيمم نغرات حلف زلكا كينو انت لعليون تحرك قدح كالها ويون صبو غيركا بارافريز غيركا نتي ذهبكا سورس دما بتخكلنيا سايت زي غيركايو اي حلفكانيو منالبات بإثيوبيا تيمفيرسات كوم عين تكنولوجي سلازي بلو زغاطم صقم كون كم زخل قمت هلني ولا ون اندحر كم عينات بسرق زنبر دكاترن قالنا لك خوينو نت سوفت وير ونا كده ليونيوم معناته نخسركو ويون بجيجا اتالي لهم نتي تيسس كصحفوا بعلا بزع مسلسي بي اتش دي تيسس كصحفيا ميلكا كدغمتهم كبيدي حق المزرعه معناته ناي ماستر تيسس نخط صحف كن من تاي قلبتن كن من تاي دخامن كن من تاي صعرن كم زحتت زفلطو زو علي زفلطو انا علي تيسس لصحفكو كن من تاي دخام كم زوسد كن من تاي اديت نخد قبرو كن من تاي كال سبك حجزاك خمزلو معناته اديتر سون سلازليكا جن ابي إثيوبيا كم تريوم زلهم اتي ولا بمصلحه درجه قداميتي إثيوبيا زلا بمقدح قدحكا زتسرقه تيسس غيركا كم ناتكا غيركا بمغرب بلاجيريزم جبني اكاديميك سيركلز بفلاي دمانا بي اتش دي كيكلا بي اتش دي هايست ليفل سلازخون نابو زخيسب سريقو تخبصح كلو جبني ون زخون سلازي نريا زلنا كونتات نبحكي ابي إثيوبيا زلو اول سعيدا وخيت خيد تطعمك كون يكون انت دكتوريت معناته تا سيرتيفيكيت تمصلو توكاي بلان لبونا كويتو سالكانيا لو ابي إثيوبيا توم حقنيا دكاترس انتي سمعمكو يحزن لهم يعني السبات كي يترفوا بسرقة حساب وي بزيناتهم مسرح ناي ماسترس وي دكتوريت معرق زرخو بيوم قلاب النت كنت تكس مينستر مكل غالي إثيوبيا زنبرة أبراهام بلاي كنت شحن شو عتن زغربون سرح سرق مخانو يحبر ابي احمد كل تشحن عصر شعتن ابي يونيفرسيتي اديس ابان دكتوريت زغربو مرمراو استبهله سرحون بسرقه حساب استملي ابتا 150 قصات زنبرا صحفنا يا ابي كاب زركبا معرفات نت 40 حدن قصات زلوا خليت معرف اسكن مرمر إلهم زصاري مهورات انتي رخيبهم مسلكم ام نفس وقف قص سرقه حساب صنيحو از مالت ابي احمد كالوت نسغبرو مرمريو كمنا تغيرو ريبو ورق اساس اخبيرهم ليهم تا بيبر ون بنفسه نس صحفاي مثلا قداي نغير بانجليش تي بيبر تصحيف زلو تريود لهم سلازي ابي احمد كم عينه انجليش كصحف زخل كوينو يسمعنني انا كابزراخو اكستنسيف لكفر سلازي قبر زلو كم عينه تيسس كصحف زخل مثلا غوست رايترز وي كالو سبات يوم تيسس سريهم لو كونو زخل which is a crime غبنيو اب academic papers كال سب صحيف كبكا سرقي مقدحيو cheating يو سلازي I don't know, but this is quite a serious thing and أول درجة كوتس من جمهور دما بحق زقرمي. إسكان أبتكال دراما سجر كنبل بوجينا هنود. إرتراخ من تاو من قصة تكلك اللو. نايتي بوزح ربح جز. نايتي بروح ناي تاريخون تاريخ مجزاتي زي درع زي كونس تاريخ أنتي زعك بينا ندل زلنا. سلزي إرتراخ هاجر مخانا. قبول نجاري ما يم خطق الله حزنا يترى نحن تقل التجارب مالتري هاجر كانها هذا بحس عن تقل نتوان على ما هم بس هو أنا عندنا أو نت هذا تجراي هاي مثلك هذا تجراي سيدمس تردي كذي هذا تجراي سيدمس ما بيكدمس مالت تاي تواهي يدمس نامريتو نبحرو مريتو ديو مريتو نامريتو نبحر يدمس ده أنا ويتي بي
أي تايدل قحافي ودي قلنا دل ودي قند حن كابون كازي زي حشوخن رينا مشم حمام حمام كن سمعوا كل جزء صبغيو تعينة حمام كم زلو كل ولا تعدوا بي قال كمان سعد سبا يا عدا ولاد سي عدبو يعد لكم للسي بقى يناسي ولا دندي خدا ايرترا يكون مر تجراوي يخيد له انت سلطان قوم دول الزمن بزحنا انت 10 عامات شعبي انا تجاريهم حقاميهم قال تجاريهم تايم الكتب من ايرترا دولنا غزي حليف ناس زلو رجعت نسون كفيهم زلو اذا صايل كان دي من النت زلو سبات بالطعم ابوسي اما غلس غزا غزي اما غلس نبر تجراوي እዚ ንሰጠና ደይር ደሎ እሶም እዮም ከፊኦም ናደሎ እቶም ናይ መንነት ቅልውላው ዘለዎም ገለ አንተ የናስ ናይ መንነት ቅልውላው የብሉን ወይ ገሊኦም ዋጋ ከፊሎምሉ ዝፈልጦም የብሎምን ከምቶም ኩሎም ኣብ ትግራይ ኮይኖም ዋጋ ዝኸፈሉ ሰባት ካብ እስራኤል ዝወረዱ ብኤርትራ ዝመፁ ብዙሓት ዋጋ ዝኸፈሉ ሕዋት ኣለው ኦኬ ገሊኦም ከም በዓል ወዲ ወርቂ ሓውና ህይወት ዝኸፈሉ ኣለው ነዚ ደም መፍትሒ ህይወት ከፊሎምሉ ኣነ ከዓ ኣብ ኣሜሪካ ኮይኖም ዝሃብቶምሉ ኣለው ነዚ ደም መፍትሒ إلناكم كونيرنا ديت سمعوا خينكم من بر زي سرحيو انجيرايو يهبتمولو لو يبلعوا لو مالياتات ناغيرو يبلعوكم يمزلو نساتو ما معال 3 فيديو ناغبرو 5 فيديو ناغبرو انجيروم يمزفسلو زلو كيدا تاجغننت فصمالو حوي وكينات وعيلو انبسا نابلو يبلعو خايم زلو إلناكم غنام هذا غزي بترنديك مخركا زلو تابتري تاسلا امس حرمت كايزر داكاسو يا امين هجواي واين تاي ترجم الله بليعكم يوم تبليعكم يوم بتقمر كن كتسلينا قال يوم دما كابت دم بتقامو تسفا مقراتي مثلا نو نابكال ملك عقص زخي زلو كسقنا زخل كاسم هجراويت مزمور يتخون زلا زيا كاب قبر بعد رايز وسط يا امين It's a really funny دلو كنا تاتجن لحد نسجره نقول لنا راخم خادي. That I absolutely love about traveling is just checking out the local watering holes, seeing how people live and have fun. It's 4 o'clock on Monday. People start drinking early. Here it comes. What am I gonna do? You got all the money. YouTube. Dog on bus. እዚ ድማ ሓድሽ ቱሪስት ናብ ኤርትራ ዝኸደ ቪድዮ ገይሩ ዘሎ እዩ መቸም ኤርትራ ቤላ መዘናግዒት ያ ኮይናቶም ዘላ ፅቡቅ እዩ ማለት ካልእ ዓለም እውን ከምኡ ስለ ዝኾነ what we see ካብ ኤርትራ ብዚ ቪድዮታት ዝወፂና ንርኢ ዘለና ካልእ ሓደ ናይ ኣፍሪካ ፌመስ ዩቱበር እውን ከይዱ ነይሩ and I'm sipping, what's it called? Macchiato. Yeah, this is like Italian, right? Macchiato. But you know what? We're living in a country where internet does not exist, so we have to talk to each other. Hi. Hello. How are you? I'm fine. How are you? I'm good. How about you? I'm good, so. You look so bored without internet, man. No, I'm not bored. You're not bored? Yeah, so. ኣብ ኢንተርኔት ዘይብላ ሃገር ኮይና ዝናበለ እዩ ዝዛረብ መቸም ኣይተሓሚዮም ኒኻ ኣብ ደገ ዘሎ እዚ ናይ ሎሚ ጀነሬሽን ካብ ኢንተርኔት ንውሕዳ ሰከንድ እውን ኣብ ስራሕ ኣትዩ ተደይኮይኑ ስለዘይወፅእ ስለምንታይ ከምኡ ይብሉ ይርዳእካ እዩ እታ ብኤርትራ ዘሎ ሰብ ግን ሚን ር ዩዝ ቱ ኢት ፕሮባብሊ ኣነቲ ኢንተርኔት ኦን ዴይ ቱ ዴይ ላይፍ ንብዙሓት ሰባት ንስራሕ ስለ ዝጠቅም ኣገዳስነት ክህልዎ ይኽእል እዩ ግን ምስ ግዜ ክብፃሕ ዝኽእል እዩ ኣሚን ካብ ኤርትራ ዝወፅእ ኩሉ ግዜ ደስ እዩ ዝብለኒ ግን ሓንቲ ካብ ከረን ዓደይ ዝወፀትካ ክርኢ ቅዱስ ሚካኤል ናይ ኩላህና ገይረ ክሳለመልኩም እየ ካሎም መልእኽቲ ክበልኩም So greetings from the እዚ ቱሪስት ኣብ ከረን ከይዱ ነይሩ ኣነ ኣብ ከረን ምሉእ ሂወተይ ክነብር ከለኹ እዛ ቦታ እዚኣ ከይበፃሕኳ ወፅየ ምክንያቱ ዓቕሚ ዝነበረኒ ኮይኑ ይስማዓኒ ነይሩ ከረን ሆቴል ዝበሃል ኣብታ ላዕሊ ናታ ደይቡ ነታ ከረን ኩላ እናቐድሐ የርኢ ኣሎ ኢትስ ሪሊ ክሬዚ ኢትስ ኢምፖርታንት ቱሪስትስ ነቲ ከተማታትና እውን ከርእዩና ጀሚሮም ኣለው ብንድሓን እንታይ በሃል ኮይኑ ብመዓልቱ ክንሪኦ ኢና ከረን ነዚ ትመስል ኣበይ ኮይኖም ቀዲሖሞ ኣይ ኣም ኖት ሹር በት ኢትስ ክሬዚ ካብ ከረን ዝመፅእ ዘሎ ካብ ኤርትራ ዝወፁ ዘሎ ቪድዮታት ኦፍኮርስ እዚኣቶም ኤክስፐርትስ ናብቲ ትራቨሊንግ ስለ ዝኾኑ ካብኣቶም ዝወፅእ ነገር ኢና ንርኢ ዘለና እዛ ሓፍትና እውን ኣነ እኳ ብሶሻል ሚድያ ይሪኣ ነይረን ተራኹ ዝጓል ከረን ሓፍተይ ኮይና ፀኒሓ ንከረን
كيدا كرن على زبال سئلاو زياون على السوشيال ميديا زراقوا شير زقبر لكم زلقوا بزخونه زياون ناب كرن كيدا ننافقتكم كتوصلوا تدخلوا الى زقبر تيو كابير ترى بزح سلتاتي وتصل زلو it's beautiful تملسنا ناب يا ناي مودات انا زيني كرندر زنبر نار انا خنود ناي لو مارس سابز كود كفتني نتي تحسونا زي بزح يسمعكم الله مسمعكم ምናልባት ገለ ነገር ተሎ ሪያክት ክገብረለ ናይ ሎ ማርሳብ ዝኽን ወዲና ላይክ ግበሩ ሼር ግበሩ ሪቶኹምን ሓሳብኩምን ኣብዚ ግደፉ እናበልኩ ናይ ሎ ማርስቲ ምዛ ደርፍን ገጥፋይና ኣብ ካልእ ረኸበና ቴንክ ዩ